laluan kesempatan berkata untuk majlis kita ini insyaAllah sebelum turunkan majlis pukul 10 ya, pukul 10 kita begitu lagi 2 minit 3 minit lah nak pergi calon dulu. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا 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 شاكرا وعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقهوا قولي لا حول ولا قوة إلا بالله. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, syukur kepada Allah kita dipanjangkan usia sampai ketika dan waktu ini Allah bagi kita dapat berjumpa dalam satu majlis yang diberkati lagi dirahmati, iaitu majlis ilmu ataupun majlis kita untuk satu majlis tahlil dan membaca surah Yasin. Mudah-mudahan Allah mengabulkan permintaan kita pada malam ini. Jadi saya juga sebagai ketua kalau tak berhak untuk cakapnya. Jadi sebagai pihak masjid, kami mengucapkan terima kasih kepada Tuan Haji Tajuddin yang telah menganjurkan satu pengajian di madrasah ini. Mudah-mudahan kita dapat berterusan dalam istiqamah dalam pengajian ini. Setiap pengajian itu Allah Allah akan tolak 70 bala yang ada di muka bumi ini. Jadi kita kalau kita seterusnya ada tetap malam kita ada 70 bala kita Allah akan tolak. Jadi mudah-mudahan kita akan istiqamah dalam pengajian ini. Kita minta kita berdoa kepada Allah Tuan Guru kita ni panjang umurnya dan dimurahkan rezeki dapat kita bertemu lagi dalam Ramadan yang akan datang. Jadi saya tidak banyak, jadi saya ucapkan selamat berpuasa. InsyaAllah pada malam esok kita pun dengan tarawih. Jadi kita akan berada pada hari Sabtu untuk menghadapi bulan Ramadan. Jadi saya ucapkan selamat berpuasa dan ahlan wa sahlan ya Ramadan ya Karim. Jadi itu saja. Jadi saya bagi pihak masjid mohon maafkan sekiranya adanya kesalahan dan kekurangan daripada kami untuk dalam pengenalan masjid. Jadi kita jemputlah semua pada hadir untuk kita sama-sama ke masjid untuk hadir dalam majlis-majlis ilmu dan juga solat tarawih. Okey, terima kasih. Baik, jemaah kita yang kat luar sila masuk. Kita susunlah majlis kita berlapis je. Lapis. Letak tengah je. Letak situ. Letak. Sini ada baju dulu. Boleh. Tak apa, kita berlapis dulu. Rapat-rapat. Ada jemaah kita lagi luar itu. Ada lagi tu? Ada jemaah keluar lagi tak? Tadi ya? Jemput masuk. Kayak mau gari. Rana ya Pak. Baik, assalamualaikum warahmatullahi wabarakatuh. Al-Fatihah.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. Yang dimuliakan Tuan Haji Tajuddin selaku urus dia kita pada malam ini, Tuan Said Muhammad dan seterusnya jemaah-jemaah yang dirahmati Allah sekalian. Alhamdulillah, syukur kita pada Allah SWT. InsyaAllah majlis kita pada malam ini mula-mula baca Yasin Mustajabah namanya. Lepas sudah siap tu kita tahlil untuk arwah-arwah. Baik, pengendali yang ketiga ya, terlupa. Lepas tu jamuan lah. Oh, saya pun terlupa. Ada jamuan. Jangan balik dulu. Bila siap majlis kita, ada jamuan. Baik, Yasin Mustajabah kita edarkan. Boleh pegang Yasin dia, saya pinjamkan dulu. Tapi kalau nak memiliki, nanti boleh bayar harganya pada Pak Jidin. Jidin, RM15 satu. Yasinnya mahal sikit. Tapi boleh disimpanlah untuk panduan kita. Dan malam ini, semua yang hadir di majlis ni, saya bagi ijazah untuk mengamalkan Yasin Mustajabah tu. Saya turunkan ilmu ni daripada Pak Guru saya, Allahyarham Profesor Dr. Muhyiddin Wali daripada Aceh. Dan memang ini dia karang, dia susun dan dibaginya pada saya. Jadi yang ikut malam ni saya ijazahkan. Jadi boleh pegang tulis Yasin, ikutlah apa yang saya baca malam ni, macam itulah dia punya kaedahnya. Jadi satu kaedahnya, bila sampai kepada Khamidun tu nanti, dalam situ bila saya angkat tangan doa nanti, berhenti baca, aminkan saja. Saya baca doa. Nanti kalau tuan-tuan baca sendiri, tuan-tuan lah baca doa macam saya baca itulah. Bila sampai ayat Khamidun tu nanti, isyaratkan ya, masing-masing pukul bumi ini 3 kali. Khamidun, Khamidun, Khamidun. Diniatkan dalam hati, kalau ada siapa memusuhi kita, iblis ke, hantu jembalang ke, manusia ke, mudah-mudahan Allah SWT hancur leburkan dia. Nampak, kalau nampak lagi, misalnya lagi lah, ular ke datang. Baik, dekat Khamidun tu, saya lupa ayat berapa, ada Khamidun ayat 11-11 tu. Ayat 29 tu ya, bila Khamidun tu 3 kali pukul ke bumi, 3 kali baca Khamidun, Khamidun, Khamidun. Saya pun buat macam tu juga, Khamidun dalam hati. Semua yang menyeterui dan memusuhi kita, Allah SWT akan hancur leburkan. Tak kiralah bangsa gaib ke, bangsa tak gaib ke, apa semua. Itu sampai dekat situlah. Yang lain-lain tu saya baca doa. Kalau saya baca 17 kali, ikut 17 kali. Kalau saya baca 19 kali, ikut 19 kali. Dekat Yasin tu ada tanda yang merah tu. Tanda yang merah-merah itu semua diulang-ulang, ada tulis tu berapa kali, berapa kali. Itu dia punya kaifiat ya. Ada tanda-tanda, semua ada ditandakan yang merah tu. Baik, itu sedikit mengenai tentang Yasin. Mulai kita baca tu daripada muka surat 7 sampai muka surat 42. Jadi mungkin hampir 1 jam ya. Baik, itu kaedahnya daripada muka surat 7 sampai muka surat 42. Nanti kalau baca sendiri pun daripada situlah. Baik, itu mengenai tentang Yasin. Ada lagi ke Yasin tu? Dah cukup ya? Ada lagi. Dia pegang je lah dulu. Siapa nak memiliki, itu nanti bayar. Kalau tak nak, pulangkan baliklah. Harganya RM15. Baik, tahlil. Yang kedua nanti kita tahlil. Tahlil arwah-arwah tu. Bila saya mulakan habis Yasin ni, kita baru majlis tahlil. Jadi yang pegang kertas tu nanti, bila saya kata wa ila arwahi manijtama'na hahuna bisababihim, khususan li arwah, baca masing-masing. Kalau baca seorang, saya baca sini, mungkin subuh tak habis nanti. Jadi bila serentak baca tu,
Masing-masing adalah ke baca, jadi selesailah dia. Saya baca yang saya punya, masing-masing bacalah. Wahususan li arwah, khas untuk roh-roh. Jadi Haji Din baca arwah dia, saya baca arwah yang ada pada saya pada kertas tu lah. Jadi selesai. Jadi tak payah saya baca. Saya tu umum boleh juga. Li arwahi manista makna hahuna bisababihim roh. Arwah-arwah yang kita sebab berhimpun pada malam ni lah. Tapi baca tu lagi bagus lah. Ataupun li arwahi sahibiniyah boleh juga. Tapi pasal dah ada tu baca masing-masing. Saya baca umum lah. Serentak itu nanti baca. Lepas tu baru Al-Fatihah. Macam biasalah kan. Lepas tu kalau yang mana ada waris-waris apa semua, masa kita bertahlil tu, kita khususkanlah niat kita pada arwah bapak kita ke mak kita. Yang kami ni sih membantulah. Jadi yang lain-lain macam saya, arwah mak bapak saya. Jadi yang lain-lain tu membantu semua. Yang punya itu lagilah dia, hati dia khususkan. Okey. Itu tentang tahlil biasalah. Berapa kali boleh mula kot? Ada lagi tak yang diharap datang lagi? Imam dia nak datang ke? No? Ada sebut tak? Imam Subhi. Imam Subhi, Imam Subah, Subah. Tak ada. Semua pajar-pajar kelas. Ya. Haji Amir. Oh, no. Suhaimi kot. Haji Suhaimi kot. Haji apa Zul? Zul. Zul Kipli Ismail. Baiklah, kita bersedia untuk baca Yasin. Ya. Kalau boleh masa baca Yasin ni jangan bercakap apa-apalah. Kalau ada hal juga simpan dulu. Habis Yasin baru bercakap. Boleh? Diam aja. Baik, biar kita tumpulah. Jadi tumpu betul-betul pada doa ni. Nanti balik di rumah dibaca doa. Ni semua ada ya. Doa ukhuwah, doa keselamatan, doa dimurahkan rezeki, doa diselamatkan, doa dimudahkan urusan kerja hidup kita dunia dan akhirat, macam-macam lah dalam doa ni. Oleh itu doa ni lebih kurang ada 17 doa. Jadi bila saya baca tu nanti 3 kali tuan-tuan aminkan saja. Berhenti baca surah Yasin, saya doa tu amin. Nanti sambung balik ramai-ramai pula. Nanti berhenti. Berhenti. Boleh ya? Baiklah, kita mula. As-sablan azim ma'lazi la ilaha illa wal hayyul qayyum wa atubu ilaih. As-sablan azim alazi la ilaha illa والحي القيوم وأتوب إليه. الصف الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. إلى حضرة النبي المصطفى سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وذريته شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح المجتهدين في علوم الدين الإسلامي وأولياء الله الصالحين وعلمائهم والتابعين لهم شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين إهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى المرشد الأكبر العالم العلامة المرحوم فضيلة الشيخ مولانا تنكو حاجي محمد ولي الخالدي بن المرحوم حاجي محمد سليم بن تنكو ملين فليتو وذريته الذين منهم بروفيسور دكتور حاجي تنكو محب الدين محمد ولي وحصل مقاصده وبلغ نيته لإعلاء كلمة الله العليا شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين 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 يا الله يا رب العالمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم إنا نسألك وندعوك إنك أنت الله الذي لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك صلى الله وسلم عليه وعلى آله وصحبه أجمعين. يا الله أنت الله الحق المبين يا الله أنت الله ثابت النصير يا الله أنت الله المعروف بالجود يا الله أنت الله المصور البديع يا الله أنت الله نور السماوات والأرض يا الله أنت الله نور الدنيا والآخرة يا الله أنت الله الواحد الأحد يا الله أنت الله الحي القيوم يا الله أنت الله العزيز الجبار يا الله أنت الله المتوحد بالصمدية يا الله أنت الله العلي المحسن يا الله أنت الله الظاهر بكلماتك يا الله أنت الله المبرئ من كل عيب يا الله أنت الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين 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 والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون
لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم اللهم يا من نوره في سره وسره في خلقه اخبنا عن عيون الناظرين والطاغين وقلوب الحاسدين والباغين كما أخفيت الروح في الجسد إنك على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم اللهم يا من نوره في سره وسره في خلقه اخبنا عن عيون الناظرين والطاغين وقلوب الحاسدين والباغين كما أخفيت الروح في الجسد إنك على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم اللهم يا من نوره في سره وسره في خلقه اخبنا عن عيون الناظرين والطاغين وقلوب الحاسدين والباغين كما أخفيت الروح في الجسد إنك على كل شيء قدير وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم سبحان المنفس عن كل مديون سبحان المخلص لكل مسجون سبحان العالم بكل مكنون سبحان من قضى الملكي بين الكاف والنون اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم سبحان المنفس عن كل مديون سبحان المخلص لكل مسجون سبحان العالم بكل مكنون سبحان من خزائن ملكه بين الكاف والنون اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم سبحان المنفس عن كل مديون سبحان المخلص لكل مسجون سبحان العالم بكل مكنون سبحان من خزائن ملكه بين الكاف والنون واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون
وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم اللهم يا من أكرم عباده المؤمنين أكرمنا بكرامتك أوليائك المقربين وعبادك الصالحين الذي لا خوف عليهم ولا هم يحزنون اللهم أكرمنا بقضاء حوائجنا من فيض فضلك يا قاضي الحاجات وأجب دعوتنا يا مجيب الدعوات بحق هذه السورة الشريفة يا ذا الجلال والإكرام اللهم أكرمنا من فضلك وكرمك وافعل بنا ما أنت أهل ولا تفعل بنا ما نحن أهل بالدارين إنك على كل شيء قدير يا حي يا قيوم برحمتك نستغيث أغثنا وأعنا وأصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا ولا إلى أحد من خلقك طرفة عين ولا أقل من ذلك واهدنا إلى صراطك المستقيم صراط الذين أنعمت عليهم اللهم اجعلنا من الذين أنعمت عليهم وملكتهم أسرار أسمائك يا ربي يا رحمن يا رحيم غير المغضوب عليهم ولا الضالين آمين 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 اللهم اقض هوائجنا يا قاضي الحاجات وأجب دعوتنا يا مجيب الدعوات يا أرحم الراحمين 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 يا اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وأهل بيته أجمعين بألف لا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا قاضي الحاجات اقض هوائجنا يا قاضي الحاجات اقض هوائجنا يا قاضي الحاجات يا قاضي الحاجات اقض هوائجنا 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 وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون خامدون خامدون
Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa ashabihi wa atba'i wa barik wa sallim. Kullama awqadu nara lil harbi atba'a Allah wa yas'auna fil ardi fasada. Wallahu la yuhibbul mufsidin. Allahumma atif anna sharrahum wa akhmud makrahum wa ahlul uqdahum wa aqta umrahum. Inna sha'nu nazzil alayhim min as-samai ayatan fazallat a'naquhum laha khadi'in. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa ashabi wa atba'i wa barik wa sallim. Kullama awqadu naran lil harbi atba'a Allah wa yas'auna fil ardi fasada. Wallahu la yuhibbul mufsidin. Allahumma atif anna sharrahum wa ahmud makrahum wa ahlul uqdahum wa aqta umrahum. Inna sya'nu nazzil alayhim minas sama'i ayatan fazallat a'naquhum laha khadi'in. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. كلما أوقدوا نارا للحرب أطفأها الله ويسعون في الأرض فسادا. والله لا يحب المفسدين. اللهم اعطف عنا شرهم واخمد مكرهم واحلل عقدهم واقطع عمرهم. إن شاء ننزل عليهم من السماء آية فذلت أعناقهم لها خاضعين. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون. إنا كفيناك المستهزئين. اللهم اكفنا شر الأعداء الفاسدين الظالمين المنافقين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون. إنا كفيناك المستهزئين. اللهم اكفنا شر الأعداء الفاسدين الظالمين المنافقين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون. إنا كفيناك المستهزئين. اللهم اكفنا شر الأعداء الفاسدين الظالمين المنافقين. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا هالك القرون الماضية والأمم السالفة لا يعجزك عدو من أعدائنا. يا مهلك الظالمين يا مبيد الفاسقين أهلك أعداءنا هلاك من أهلكته. يا مهلك الجبابرة الماضية في القرون الخالية أهلك أعداءنا بالذي أهلكت به القوم الفاسقين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا هالك القرون الماضية والأمم السالفة لا يعجزك عدو من أعدائنا. يا مهلك الظالمين يا مبيد الفاسقين أهلك أعداءنا هلاك من أهلكته. يا مهلك الجبابرة الماضية في القرون الخالية أهلك أعداءنا بالذي أهلكت به القوم الفاسقين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا هالك القرون الماضية والأمم السالفة لا يعجزك عدو من أعدائنا. يا مهلك الظالمين يا مبيد الفاسقين أهلك أعداءنا لاك من أهلكته. يا مهلك الجبابرة الماضية في القرون الخالية أهلك أعداءنا بالذي أهلكت به القوم الفاسقين. وإنا على أن نريك ما نعدهم لقادرون. وإن كل لما جميع لدينا محضرون.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من ألف بين الثلج والنار ألف بين قلوبنا وقلوب عبادك يا عزيز يا جبار يا عزيز يا جبار يا عزيز يا جبار فلا يبصرون ولا يسمعون ولا ينطقون إلا بمحبتنا إلى جميع الناس اليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من ألف بين الثلج والنار ألف بين قلوبنا وقلوب عبادك يا عزيز يا جبار يا عزيز يا جبار يا عزيز يا جبار فلا يبصرون ولا يسمعون ولا ينطقون إلا بمحبتنا إلى جميع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من ألف بين الثلج والنار ألف بين قلوبنا وقلوب عبادك يا عزيز يا جبار يا عزيز يا جبار يا عزيز يا جبار فلا يبصرون ولا يسمعون ولا ينطقون إلا بمحبتنا إلى جميع الناس اليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. ذلك تقدير العزيز العليم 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 ذلك تقدير العزيز العليم. اللهم أنت المحيط بغيب كل شاهد والمتولي على كل باطن نسألك يا الله يا الله يا الله يا أرحم الراحمين من فضلك العميم الواسع السابغ أن تغنينا عن جميع خلقك إنك على كل شيء قدير. اللهم أنت المحيط بغيب كل شاهد والمتولي على كل باطن نسألك يا الله يا الله يا الله يا أرحم الراحمين من فضلك
العميم الواسع السابغ أن تغنينا عن جميع خلقك إنك على كل شيء قدير. اللهم أنت المحيط بغيب كل شاهد والمتولي على كل باطن. نسألك يا الله يا الله يا الله يا أرحم الراحمين من فضلك العميم الواسع السابغ أن تغنينا عن جميع خلقك إنك على كل شيء قدير. اللهم خذهم واهزلهم ودمرهم. الله أكبر الله أكبر الله أكبر. فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين. يا ربنا انصرنا على من ظلمنا. يا ربنا انصرنا على من ظلمنا. يا ربنا انصرنا على من ظلمنا. ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون. وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون. إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يقسمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون. هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون. لهم فيها فاكهة ولهم ما يدعون. سلام قولا من رب رحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. سلام قولا من رب رحيم. سلام قولا من رب رحيم.
سلام قولا من رب رحيم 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 اللهم سلمنا من آفات الدنيا وفتنتها اللهم احفظنا من العلة في الغربة ومن العلة عند الشدة ومن الشقاوة عند الخاتمة اللهم سلمنا وسلم ديننا ولا تسلب وقت النزع إيماننا ولا تبتلنا عند الموت يا أرحم الراحمين اللهم سلمنا من آفات الدنيا وفتنتها اللهم احفظنا من العلة في الغربة ومن العلة عند الشدة ومن الشقاوة عند الخاتمة اللهم سلمنا وسلم ديننا ولا تسلب وقت النزع إيماننا ولا تبتلنا عند الموت يا أرحم الراحمين اللهم سلمنا من آفات الدنيا وفتنتها اللهم احفظنا من العلة في الغربة ومن العلة عند الشدة ومن الشقاوة عند الخاتمة اللهم سلمنا وسلم ديننا ولا تسلب وقت النزع إيماننا ولا تبتلنا عند الموت يا أرحم الراحمين وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن عمر ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم اللهم استقر لنا الملك والملكون لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم بك نستغيث يا مغيث أغثنا اللهم ملكنا من خير الدنيا والآخرة وذلل لنا سعابهما بحق هذه السورة الشريفة وبحق سيدنا محمد وآله وصحبه أجمعين إنك على كل شيء قدير
اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم سخر لنا الملك والملكوت، لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم بك نستغيث، يا مغيث أغثنا. اللهم ملكت من خير الدنيا والآخرة، وذللنا سعى بهما بحق هذه السورة الشريفة وبحق سيدنا محمد وآله وصحبه أجمعين، إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم سخر لنا الملك والملكوت، لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم بك نستغيث، يا مغيث أغثنا. اللهم ملكنا من خير الدنيا والآخرة، وذلل لنا سعى بهما بحق هذه السورة الشريفة وبحق سيدنا محمد وآله وصحبه أجمعين، إنك على كل شيء قدير. وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون، ولهم فيها منافع ومشارب، أفلا يشكرون. واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون، لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. فلا يحزنك قولهم، إنا نعلم ما يسرون وما يعلنون. أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. وضرب لنا مثلا ونسي خلقه، قال من يحيي العظام وهي رميم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. يا الله يا الله يا الله، يا من يحيي العظام وهي رميم، احيي روحنا ومحبتنا في قلوب خلقك أجمعين، إنك على كل شيء قدير. اللهم خفف عنا ثقل الأوزار، وارزقنا معيشة الأبرار برحمتك يا أرحم الراحمين، يا عزيز يا غفار يا كريم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. يا الله يا الله يا الله، يا من يحيي العظام وهي رميم، احيي روحنا ومحبتنا في قلوب خلقك أجمعين، إنك على كل شيء قدير. اللهم خفف عنا ثقل الأوزار، وارزقنا معيشة الأبرار برحمتك يا أرحم الراحمين، يا عزيز يا غفار يا كريم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. يا الله يا الله يا الله، يا من يحيي العظام وهي رميم، احيي روحنا ومحبتنا في قلوب خلقك أجمعين، إنك على كل شيء قدير. اللهم خفف عنا ثقل الأوزار، وارزقنا معيشة الأبرار برحمتك يا أرحم الراحمين، يا عزيز يا غفار يا كريم. قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم، الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم، بلى وهو الخلاق العليم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم أنت قدير على أن يفعل لنا بالعفو والمعافاة، وأن يرفع عنا كل الفتن والآفات، وأن يقضي لنا في الدنيا والآخرة جميع الحاجات. يا الله يا الله يا الله، إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم
أنت قدير على أن يفعل لنا بالعفو والمعافاة، وأن يدفع عنا كل الفتن والآفات، وأن يقضي لنا في الدنيا والآخرة جميع الحاجات. يا الله يا الله يا الله، إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم أنت قدير على أن يفعل لنا بالعفو والمعافاة، وأن يدفع عنا كل الفتن والآفات، وأن يقضي لنا في الدنيا والآخرة جميع الحاجات. يا الله يا الله يا الله، إنك على كل شيء قدير. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الذي لا إله إلا هو الحي القيوم. بسم الله الذي لا إله إلا هو ذو الجلال والإكرام. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. يا مفرج فرج عنا، يا أغياث المستغيثين أغثنا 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 يا رحمن يا رحمن، ارحمنا يا رحمن ارحمنا. اللهم إنك جعلت ياسين شفاء لمن قرأها ولمن قرئت عليه، ألف شفاء ألف دواء ألف بركة ألف رحمة ألف نعمة، وسميتها على لسان نبيك محمد صلى الله عليه وسلم المعمة تعم لسائبها خير الدارين، والدافعة تدفع عنا كل سوء وبلية وحزن، وتقضى حاجتنا. احفظنا عن الفضيحتين الفقر والدين. سبحان المنفس عن كل مديون. سبحان المفرج عن كل مخزون. سبحان من جعل خزائنه بين الكاف والنون. سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. وسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. يا مفرج فرج عنا همومنا وغمومنا فرجا عاجلا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين، والحمد لله رب العالمين. اللهم إنا نسألك بحرمة سورة ياسين وبحق هذا الدعاء المبارك أن ترينا حرمك، وتبلغنا زيارة قبر نبيك محمد صلى الله عليه وسلم، وتسهل لنا على كل شيء عسير، وأن تسخر لنا خدام هذه السورة بيكونون لنا عونا على ما نريده من كل شيء خير. اللهم سخر لنا خلقك ورزقك. اللهم عطف لنا على قلوبك عبادك من كل ذكر وأنثى وحر وعبد وصغير وكبير بالمحبة الدائمة والمودة والعطف، وارزقنا الحظ الجزيل، وسخر لنا قلوب عبادك أن ترزقنا رزقا حلالا طيبا مباركا فيه، وكن لنا عونا ومعينا وحافظا وناصرا وأمينا. سبحان المنفس عن كل مديون. سبحان المفرج عن كل مخزون. سبحان من خزائنه بين الكاف والنون. سبحان من إذا أراد شيئا أن يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. يا مفرج فرج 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 يا قاضي الحاجات يا مجيب الدعوات، هون على كل عسير ببركة سورة ياسين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم، والحمد لله رب العالمين.
اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل اسم والعصمة من كل ذنب لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين بحقك وبحق حقك وبحق رسولك خصوصا بحق رسولك الكريم ونبيك الأمين وعبادك الصالحين آمين اللهم آمين وصلى الله وسلم على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وأتباعه أجمعين والحمد لله رب العالمين الحمد لله itu satu sisi bacaan Yasin ya. InsyaAllah kita bersedia untuk tahlil. Untuk tahlil masing-masing pegang kertas tu lah. Nanti bila saya kata ila arwah, bacalah masing-masing. As-sabrul azim allazi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu ilaih. As-sabrul azim allazi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu ilaih. الصبر العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه إلى حضرة النبي المصطفى رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأزواجه وذريته ولجميع الأنبياء المرسلين وللصحابة أجمعين وللتابعين وللتابعين التابعين ولأرواح جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات ولأرواح آبائنا وأمهاتنا أصولهم وفروعهم ومن ينتسب إليهم أجمعين وخصوصا لأرواح سيدي بن عبد اللطيف شريفة بن عبد الغني Haji Hasan bin Ahmad, Haji Ruqiyah binti Haji Sadri, Haji Sa'rani bin Dumairi, Haji Mashitah binti Asmuni, Sarbini bin Ahmad, Sarimah binti Sahir, Siti Hawa binti Jawan, dan Haji Ghuwariyah binti Muhammad. Syai'un lillahi lahumul fatiha A'udhu billahi minash shaitanir rajim Bismillahirrahmanirrahim Alhamdulillahi rabbil alamin Arrahmanirrahim Malik yawmiddin Iyaka na'budu wa iyaka nasta'in اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس
الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا
برحمتك يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا ورحمة الله وبركاته عليكم على البيت إنه حميد مجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل أفضل الصلاة على أسأل مخلوقاتك حبيب الله سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون اللهم صل أفضل الصلاة على أسأل مخلوقاتك شمس الضحى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك بر الدجى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون وسلم ورضي الله تبارك وتعالى عن سادتنا حسب سيد رسول الله اجمعين وحسبنا الله نعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الصبنا العظيم الصبنا العظيم الصبنا العظيم إن الله غفور رحيم اللهم صل على أفضل ذكر فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله قد أفلح من قال لا إله إلا الله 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 الله لا إله إلا الله لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة حق عليها نهيا وعليها نموت برحمته وكرمه شيء لله لا منفاتئها أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وإلى أرواح سادتنا أبي بكر وعمر وعثمان وعلي وعن الصحابة أجمعين وعن التابعين والتابع التابعين ولأرواح العلماء العاملين ولسادة الصوفية المحققين ولأرواح آبائنا وأماتنا أصولهم وفروعهم ومن ينتسب إليهم أجمعين ولأرواح جميع المسلمين والمسلمات شيء لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وخصوصا لأرواح صاحب النية شيء لله لا منفاتها أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم صل على سيدنا محمد في الأولين والآخرين وسلم ورد الله تبارك وتعالى عن ساداتنا أصحاب سيدنا رسول الله أجمعين آمين آمين يا الله يا رب العالمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا الحامدين حمدا الشاكرين حمدا الذاكرين حمدا الناعمين حمدا الصابرين حمدا المتقين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم عظيم سلطانك اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا من وما لم نعلم اللهم إنا نعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا من وما لم نعلم اللهم إنا نسألك الجنة وما يقرب إليها من قول وفعل وعمل ونية واعتقاد اللهم إنا نعوذ بك من النار وما يقرب إليها من قول وفعل وعمل ونية واعتقاد اللهم إنا نسألك من الخير ما سألك من عبدك ونبيك ورسولك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من الشر ما استعاذك من عبدك ونبيك ورسولك محمد صلى الله عليه وسلم اللهم ربنا وتقبل وأوصل ما قرأنا من القرآن العظيم وما هللناه من لا إله إلا الله وما استغفرنا وما قلناه منه يا الله وما صلينا على سيدنا محمد صلى الله عليه وسلم في هذه الليلة المباركة هدية منا بالغة ورحمة منك نازلة نقدمها ونهديها إلى حضرة نبينا ورسولنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وإلى أرواح أزواجه وذريته ولجميع الأنبياء والمرسلين وللصحابة أجمعين وللتابعين وللتابعين التابعين ولأرواح جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين وخصوصا لأرواح صاحب النية اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم انزل الرحمة والشفاعة والمغفرة والنعمة علينا وعلى أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورهم حفرة من حفر النيران اللهم اجعلهم فكاك من النار وفداء من النار وسترا من النار وحجابا من النار ونجاة من النار اللهم انقلهم من ضيق القبر واللحود إلى جنتك جنة الخلود في ظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى به عليما اللهم لا تحرمنا أجرهم ولا تبتنا بعدهم واغفر لنا ولهم ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم سلمنا وسلم ديننا وسلم توحيدنا وسلم معرفتنا وسلم إيماننا وسلم
اعتقادنا وسلم أرواحنا وسلم أجسادنا وسلم آباءنا وسلم أمهاتنا وسلم أزواجنا وسلم أولادنا وسلم إخواننا من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين. اللهم اكتب السلامة والصحة والعافية لنا وعلى عبيدك الحجاج والغزاج والزوار والمسافرين والمقيمين في برك وبحرك وجوك من أمة محمد صلى الله عليه وسلم، وقنا شر الظالمين وانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين. اللهم افتح لنا أبواب الخير وباب البركة وباب النعمة وباب الرزق وباب القوة وباب الصحة وباب العافية وباب السلامة وباب الجنة. اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة وشر الدنيا وشر الآخرة، وغفر الله لنا ولهم برحمتك يا أرحم الراحمين. اللهم بارك لنا في شعبان وبلغنا رمضان، اللهم بارك لنا في شعبان وبلغنا رمضان برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا جبار يا ستار يا قهار يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين آمين آمين. يا الله يا رب العالمين، ربنا تقبل منا دعاءنا وقراءاتنا وحاجاتنا وتمنياتنا، إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا إلى صراط الحق وإلى صراط المستقيم، ولا تؤاخذنا بالعزائم والجرائم يا كريم يا خير المسؤولين ويا مجيب السائلين. اللهم اغفر لصاحب الطعام وأتمم نيته وأكرم ضيافته وارزقه من الحلال وجنبه عن الحرام وارزقه من حيث لا يحتسب. اللهم بارك لنا فيما رزقتنا وقنا عذاب النار، والحمد لله رب العالمين. تقبل الله منكم منا منكم تقبل يا كريم. Alhamdulillah, syukur kepada Allah Taala. Maka akhirnya majlis kita ada satu program acara Ramadan. Tuan-tuan dan puan yang ada dulu, minta bantuan untuk bawa masuk makanan racun. Ya, sementara itu menunggu makanan kita simak sekarang. Saya mengucapkan banyak terima kasih kepada Tuan Guru Ustaz Yusuf Sidim atas pimpinan beliau malam ini. Mudah-mudahan majlis kita mendapat keberkatan dan kerahmatan daripada Allah Subhanahu Wa Taala. Moga kita akan bertemu lagi Ramadan. Wabarakatuh dalam Ramadan. Maknanya kita akan bertemu Ramadan pada hari Sabtu ini. Mudah-mudahan kita akan bertemu Ramadan. Dan lepas Ramadan, minta tuan-tuan dan puan-puan yang ada keberkatan untuk hadir lagi semula ke majlis ilmu kita, insyaAllah. Maka dengan ini saya sudahi dengan wabillahi taufiq walhidayah, wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Orang satu Yasin ni, siapa yang nak memiliki, harga dia RM15 satu. Boleh berjumpa dengan Tuan Haji Samsudin nanti, bagi pada dia lah. Siapa yang tak nak memiliki, harap pulang balik lah. Yang ni dah pulang. Yang kedua, yang air dalam ni, ni boleh buat balik lah. Yang dalam botol besar tu, boleh minum sekarang.
boleh minum sama-sama kongsi yang botol besar. Yang botol kecil sini siapa nak boleh buat balik. Yang sini semua yang pemunya lah, khas pemunya siapa. Yeah. Ketiga, saya perlukan dua atau tiga orang tolong angkat makanan. Penutup. Sini. Tak betul, keluar dia abang keluar. Keluar tadi sedikit. Ini mesti pergi beli air. Tanya lepas asal ni. Pergi. Jangan kita pusing nak. Malam dapat WhatsApp ni. Mereka duduk sini.